بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان رنگ نا پروگرام تلار گال نا اولیکو بشخ اٹ، بنائی بشخ اٹ نم تو ساڑی عبدالرازق کواوکی۔ دوست خواک، براہوئی نا بارو اٹ ہراٹم نن ہیت کینہ تو اونا تاریخ، کم از کم اونا تاریخ ءِ تو نن اولیکو وار ارا بشخ اٹ بشخنہ۔ اسٹ اونا زبان ءِ، ایلو اونا ادب ءِ۔ زبان و ادب ارا جتا و تاریخ نا بشخ مریرہ، اوفتا ہڑتوم آتا جتا و اسہ بیک گراؤنڈ اس مریک، پس منظر اس مریک۔ اگہ نن براہوئی زبان نا پس منظر ءِ ہرن تو اوٹی اونا بارٹ ہرا ہرا حوالہ غاک مونی بسنو، بھاز بھلو شرح سے مننگ کیک کہ پین مف برصغیر نا زبان تیان براہوئی آن بیدس کس اسے ہم داخس کاریم متنے، ہراخس کہ براہوئی زبان نا تاریخ آ یا اونا پٹ و پول کن زیادہ کاریم مسنے۔ دانا کہی سوب آک اریر، دا ہرا بروکا پروگرام آتیٹ نن دافتے بھاز زیات ڈیپ it discuss کرون، لیکن کل آن اہم انگا ہیت دادے کہ براہوئی زبان ءِ ڈیہہ اتون اوار اوار دنیا نا ہم بھاز آ متکن انگا زبان تیٹی گوندنگانے اور دانا بارٹ پاننگک کہ دعویٰ ہم کننگک، نن دعویٰ ہم پاننگ کینہ انتئے کہ the time scan کس ہم دافتے کنفرم کننگ کتنے، دافتے آ مہر ثبت کننگ کتنے۔ دا پاننگک کہ براہوئی زبان ڈیہہ ئنا اور دنیا نا کل آن متکن انگا زبان ءِ۔ اور یقیناً ہرا گڑاس آثار آک ہندن اریرک، اوفتا تعلقداری گنڈنگ مریکک کہ دا زبان بھاز متکن ءِ۔ اسہ بھلو شرح سے دا۔ ایلو کنڈ نن ہرنہ براہوئی زبان نا ہرا نوشتہی دور ءِ، ادب ہم اوکان پد بریک۔ نن بنائی نوشت ءِ ہرنہ کہ ہرا براہوئی زبان اٹ نوشت نا بنا ہرا ٹائم مسنے، دا بارہ ٹی ہم نن تو ہرا شاہدیک اریر، اوفتے ہم گڑاس معلومداری اوتے پاننگ کینہ اور گڑاس اوفتے ہم سوال چست مننگ کیک۔ سوج دا وجہ غان کہ ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب براہوئی زبان نا بنائی ہرا نوشت آکو اوفتا پٹ پول کار ءِ، اوفتا پدرند ءِ خلکونے، مسودہ غاتے پٹانے، اوفتا حوالہ غاک او دا نوشت آتا بارو اٹ اسٹ انگا حوالہ ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب ءِ۔ نن ولدا ہم اگر دادے نن امنا ہم کین تو دا بھاز زیادہ مست ئنا ہیت اس پاننگپک۔ ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب نا دا دعویٰ ءِ کہ براہوئی زبان نا ہرا اولیکو مسودہ خننگانے او 1292 آن بنا کیک۔ اور او ہم مسودہ اسے، شینکاری نا عمل آن ہم گدرینگتنے۔ اور حالت دادے کہ داسہ براہوئی زبان نا ہرا اولیکو مسہ مسودہ ءُ، اوفتیان اسٹ اس ہم داسہ ننے دوئی مننگ کپکک۔ دا مسودہ غاتا بیرہ غان بیرہ اسٹ و شاہد اسے، او ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب ءِ۔ دا ہیت اگر نن مچہ پین مونی دین کہ براہوئی زبان نا ہرا معلوم مستند نوشت ءِ، او خان آف قلات نوری نصیر خان نا دور نا کتاب اسے، او ہم او ٹائما مسودہ نا دروشم اٹ مسنے، ہرا اوکا پد بھاز ہرے آ 1886 it Schank مس، ہرانا بارہ ٹی نن اسہ ڈیبیٹ اس دا ہم چلینگک کہ ہرا اونا تاریخ نصاب نا کتاب آتیٹی، حوالہ نا کتاب آتیٹی ہرا وڑ پیش کننگانے، یعنی 1905 پاننگک تے، اگر تقویم نا کتاب آتے ہننگے تو او ٹائم ڈاؤٹ آک اریر۔ اگر نن ہمو کتاب، ہرا کتاب اٹی ہمو حوالہ تروک ءِ یا ٹائٹل آتے ہرا تاریخ لکھوک ءِ، اگر نن اودے ہجری تاریخ لکھوک ءِ، اگر اودے تقویم نا حساب اٹ ہرن تو عیسوی ٹی او 1886 مریک۔ او شینکاری نا تمل ءِ۔ البتہ نن دا پاننگ کینہ کہ براہوئی زبان ءِ نوشت ہرا دور اٹ تننگانے، نوشت نا دروشم ہرا دور اٹ تننگانے، او دور نوری نصیر خان نا دور ءِ، اور دا دور 1761 نا ءِ۔ دا اسہ نن تو مستند ءُ نوشت اسے ہراڑا نن ہیت کننگ کینہ، ہرا نن حوالہ تننگ کینہ، اور ہرانا بارہ نن تو پک ءُ شاہدی اس ارے، مستند ءُ حوالہ اسے دا۔ تو اگر نن دا ہندا بنیاد آ ہیت کین کہ براہوئی زبان ءِ داسہ 1760 آن پد دا وخت اسکا کم و ود کرے 350 سال مسنے اونا تحریری ادب ءِ۔ ولدا اوکا پد ہرا بنیادی وڑ اٹ براہوئی زبان نا جند آ کاریم نا بنا مس۔ اسٹ تو دا مریک کہ براہوئی زبان اٹ کاریم، اسٹ دا مریک کہ براہوئی زبان نا بارو اٹ کاریم۔ دا کل آن زیادہ اولیکو ہرا نن تو حوالہ ارے او ہنری پوٹنگر نا ءِ، ہرانا حوالہ صرف نن تو اسہ ستر اسے۔ براہوئی زبان نا بارہ ٹی او صرف اسہ رائے اس تسنے کہ براہوئی زبان دا ڈیہہ ئنا زبان تیانبار خننگپک اور بھاز مر ولدا او ہنتنے۔ او پارینے کہ دانا ڈیک ہندن لگک کہ پنجابی تون ملک۔ اور اوکا پد ولدا نن او دور کرے 1816 نا دور ءِ، ہرا time Henry Pottinger travels to Balochistan اینڈ سندھ والا پنی آ کتاب ءِ لکھاسس۔ اوکا پد ولدا ہرا ٹائم نن ہرنہ تو ننے کرے 1838 اٹ ہندنو کتاب اس ملیک ہرا براہوئی زبان نا بارو اٹی ءِ۔ ولدا ہم نن دا پانہ کہ براہوئی ٹی افک، براہوئی زبان نا بارو اٹی ءِ، اونا تاریخ نا بارو اٹی ءِ، بلکہ تاریخ ہم نن پاپن تہ تو صحیح ءِ۔ اونا گڑاس گرامیٹیکلی گڑاس نقطہ غاکو اور اونا گڑاس حوالہ ءُ ہرافتے رومن اٹی ہم اتنگانے اور اوفتا ترجمہ ہم کننگانے، پاش کننگانے۔ دا سلسلہ ہندن کرار کرار بریک، ولدا مکتبہ درخانی، ولدا مکتبہ درخانی نا اسہ بھلو دور اسے۔ مکتبہ درخانی تون اوار اوار ہرا کرے، بھاز آک دافتے مستشرقین پارہ، ہرا اسہ صرف بیرہ بیرہ اصطلاح سے۔ بھاز آک داتے فرہنگی سازش پارہ، بھاز آک دافتے تحقیق نا زی آ کاریم پارہ۔ دا حوالہ غاک اور داتے نن مونی بھاز انشاءاللہ ڈیپ it ہراٹائم ڈسکس کینہ تو داتان اسٹ اسٹ آ ہیت کینہ۔ تو ہراٹائم مستشرق آتا مریک، اورینٹلسٹ آتا مریک، اوفتا کاریم ہم براہوئی زبان آ مسنے اور او ہم تخلیقی کاریم متنو، تحقیقی کاریم مسنو۔ لیکن اگر نن مکتبہ درخانی ہرن، مکتبہ درخانی ٹی تحقیق، تخلیقی کاریم زیادہ خننگک، لیکن اوڑے ہم اسہ کنفیوژن اسے۔ اوڑے اسہ کنفیوژن اس دادے کہ مخلوق ءِ لگک کہ مکتبہ درخانی نا کاریم ترجمہ ءُ، حالانکہ دن افک۔ ہرا کنا پٹ و پول ءِ، ہرا کنا آبزرویشن ءِ، ہرا اخسی مکتبہ درخانی نا نوشت آتے خوانانٹ، او اصل اٹی اسلامک اسٹڈیز آٹو، مذہبی نقطہ نگاہ ٹی ءُ، اور مذہب اٹی ہرا مذہب نا بارہ ٹی ہرا نوشت آک مریرہ، او تحریر مفسہ، واپس ری رائٹ مفسہ، او تالیف مریرہ۔ او تالیف ءُ ہندا وجہ غان او ترجمہ آنبار خننگرہ۔ ہرا وجہ غان کرے داٹی مچٹ او کنفیوژن ارے۔ مکتبہ درخانی اسہ پورا تحریک اس مسنے، اوڑا ہم ہیت کننگ نا گنجائش ارے۔ اورینٹلسٹ آک انت انت کاریم کرینو، اوڑا ہم اسہ انت اسے، اوڑا ہم اسہ نہ کہی شرہ تا گنجائش ارے۔ ہندن اوکان پد نن ہرنہ کہ ہراٹائم برصغیر اٹ تاڑواڑ اس بنا کرے، سرحد آک بدل مسر، سیم و دنگ آک ختم مسر، پوسکن انگا سیم و دنگ آک بنیاد تخنگار۔ ایکان پد ماحول بدل مس۔ اور دانہ کہ صرف بلوچستان اٹ، دانہ کہ صرف براہوئی بلوچی ٹی یا پشتو ٹی یا دا ڈیہہ اٹ، بلکہ برصغیر نا ہرا تحریک اسکہ، ہمینا روح اٹ یا مچا دنیا ٹی، بلکہ ہندنو انت اس ماحول اس جوڑ مس کہ مچا دنیا ٹی باقاعدہ اولیکو جنگ عظیم آن، ارٹمیکو جنگ عظیم آن پد اسہ پوسکنو وڑ اس سج ئنا، سجفنگ نا، تحقیق نا، تخلیق نا، کل ئنا پوسکن انگا آئیڈیاک مونی بسر۔ تو دا دور اٹ ہم نن ہرنہ کہ براہوئی زبان اٹ ہم کل آن مست اسہ رسالہ سے نا بنا مس، مکتبہ درخانی نا او اسکہ، اوٹی تو دا اسکہ کہ اونا پہلوک ہمو اسرہ کہ ہرا مذہبی نقطہ نگاہ اسکہ، اوٹی مذہبی مسئلہ غاک اسر، سوال آک اسر، جواب آک اسر۔ لیکن اوکا پد بلوچ آک، بلوچ آتا کنڈان ہم اسہ بلوچ قومی وڑ اٹ ہم اسہ رسالہ سے نا بنیاد مس، ہرانا لینگویج براہوئی بلوچی اسکہ۔ اونا پن بلوچی اس، ماہتاک بلوچی۔ 1952 آن او بنا کرے۔ نن تو the time اسکا، کن تو کم از کم 1956 ئنا تے شاہدی کریر، ہراتے ٹی براہوئی نوشتہ آک ہم ملرہ اور اوفتا معیار نا بارہ ٹی ہم ہیت مننگ کیک، آب تا اخس ءِ، کنے لگک کہ زیات ءِ اور جوان ءِ۔ او ہم اسہ، اور ہموکا نن ہرنہ کہ نوشت آتا دروشم بدل مس اور اسہ پوسکنو دور اس بنا کرے، اور او ہمو دور ءِ ہرا اینو اسکا، ننے اسکان نوشت ٹی ساڑی ارے۔ دا مسہ چار دور ءُ، دا صرف نوشت نا دور افس، دا رسم الخط نا ہم دور اریر، دا املا تا حوالہ ٹی ہم دور اریر، دا نوشت آتا آٹی نا حوالہ ٹی ہم دور اریر۔ دا و داڑتون اوار پین کہی ہرا سرحال آکو ہرا براہوئی تون تعلق تخرہ، اینو نا ہرا گرج آکو، اینو نا ہرا شرہ غاکو، اینو سوشل میڈیا غا ہرا ہیت آک مننگ ءُ، اینو ضرورت آتے ہننگے، میڈیم آتے ہننگے، اوفک انتو، دا کل آ ہیت ئنا گنجائش ارے۔ اور بروکا پروگرام تیٹی ہراٹائم نن سرجم ہیت کرون تو ہندا کل سرحال آتے نم کن تالان کننگ نا کوشش کرون۔ اور اومیت ءِ کہ نن، ای کنا جند یا بلوچستان رنگ نا ٹیم احمد نعیم نا نن بھاز منت وار اُن کہ اسہ ہندنو انیشیٹو اس ہلکنے، ہرانا کمک اٹ اینو نا پوسکن انگا دور ئنا ہرا گرج آکو اوفتے تو نن ہمگرنچ نا مننگ نا گیگ کرینن۔ اور دا ضرورت اس ہم ارے، اور دا ہمو بندغ آتے کن ہم، ہمو بندغ آتسکان ہم دا کلہو ءِ سر کننگ نا کوشش ءِ، ہرافک پارہ کہ براہوئی زبان ءِ خواننگ کم از کم مشکل ءِ۔ دا اوفتا ہیت it the وجہ غان ہم وزن مریک کہ براہوئی ایجوکیشن نا زبان اف۔ تو نن ہمو بندغ آتیان ہچ گلہ کننگ کپنہ ہرافتا تعلیم براہوئی زبان اٹ متنے۔ مننگ کیک نن ہرا رسم الخط ءِ دوئی کرینن براہوئی زبان کہ نستعلیق ءِ، او ٹائم او اسہ بھاز بھلو شرح سے، اوڑان بھاز ہیت مننگ کیک۔ ہرادے نن دوئی کرینن، او ہم تینٹ ساؤنڈ آتا حوالہ اٹ، فونکس نا حوالہ ٹی بھاز آ ولویچڑی تا گواچی ءِ۔ مننگ کیک اردو زبان ءِ بندغ نستعلیق اٹ جوان خواننگ کیک، انتئے کہ اوڑتون 10، 12 سال نا سفر اس مریک، لیکن براہوئی تو ہمو سفر افک۔ تو اونا بارہ ٹی مسئلہ غاک اریر۔ نن خوانوک آتا ہمو جذبہ غاتا قدر ءِ کینہ کہ مننگ کیک کہ تلار نا کمک اٹ یا انت ئنا کوکار نا کمک اٹ نن ہمو ہیت ءِ تینا ہموڑسکا سر کننگ کتنن، تو the video تا کمک اٹ، پوسکن انگا دور نا کمک اٹ نن اوفتے دا ہیت آتے تینا سر کین۔ بروکا پروگرام اسکان نمے موکل کیوہ۔ اللہ نما نگہبان۔